صباح الخير mes amis, السلام عليكم. اليوم nous sommes le 5 décembre 2023 ونقرا في الوطن، لا لا، استغفر الله، le quotidien d'Oran تاع le 28 novembre، وقريتو معايا l'article en titre: La Belgique, des milliers d'élèves privés d'école après des alertes à la bombe. هذه في la Belgique, le pays وين محطوطة la communauté européenne اللي تمد donne des leçons à l'Algérie. La Belgique. Et en plus, فرنسا هم les alertes tous les jours, les alertes في les aéroports, في les gares ويخرجوا et les citoyens souffrent. Et aujourd'hui, des milliers d'élèves ما يروحوش l'école. علاه نحكي على هذا الشيء؟ C'est باش كي نفهم الشعب الجزائري. انا ce qui m'intéresse الشعب الجزائري, c'est pas les citoyens européens, moi je m'en fous. الشعب الجزائري يشوف باللي لازم يقطعوا في بلادهم، في القهاوي، في الاخر، partout. ما كاينش واحد يقول كلمه مليحه على البلاد. صافي، نسمع في les réseaux sociaux، نسمع les lives كي يهضروا مع الخبثاء تاع l'étranger، غير يكحلوا في الحاله، غير يكحلوا في الحاله. Alors تشوفوا en Algérie هنايا الشعب عايش tranquille, aucune alerte à la bombe, aucun الاخر. الناس تسركل في الليل, surtout en été، واحد الزوج تاع الليل الطرقان تمشي، الناس مهنيين. والناس بكري قالوها: لهنا خير من الغنى، لهنا خير من الغنى. C'est vrai، واحد كي يكون مهني خير ما يكون غني وموش tranquille. L'Europe aujourd'hui, ils sont dans la merde غير على جال un petit conflit يعني par rapport au monde, à l'univers تاع غزة، l'agression d'Israël على غزة. شوفوا صار les meurtres en France، راكم تتبعوا، و ce qui a attiré mon attention, c'est هاد les milliers d'élèves ما يقراوش. Est-ce que c'est une vie هادي؟ وحنا نهار كنا، باش نفكر الشعب الجزائري و les jeunes، نهار كنا la guerre مع contre le terrorisme islamiste، الناس قاعدين في الجبال ولحقوا حتى داروا les bombes وداروا كلش et on n'a pas arrêté ni les écoles, ni les avions, ni les trains, ni rien. كانوا الدراري يقراو le plus normalement possible. بصح مدايرين les services de sécurité algériens واقفين وسلحوا الناس، داروا les GLD، هذوك هما اللي كانوا حاكمين هذا اللي قدام les écoles، وكان حاكمين كلش يعسوا على الدراري و il n'y a pas eu d'attentat. Il n'y a pas eu d'attentat. Il n'y a pas eu la peur au ventre comme les Européens. كي نقول انايا باللي les Européens, c'est des couilles molles. هاي la preuve. كاين يقول لك bon, la prévention. Oui, mais la prévention, c'est pas comme ça. حاسبين رواحهم c'est des grands pays européens، عندهم le savoir، عندهم la technologie، عندهم كلش، et devant c'est pas des actes terroristes, c'est la peur, alerte à la bombe. Il suffit واحد التليفون ولا يقول له هيا une bombe لهيه، خلاص حبس les écoles، حبس الطيارات، حبس les trains، حبس كلش. ماشي c'est pour démontrer à l'Europe que l'Algérie, à l'époque, et on était critiqué, elle a bien géré la période de la décennie noire. Elle a bien géré. Et le peuple algérien, à part la peur d'aller يخرجوا, كان des endroits وين كانوا ما يروحوش في الليل. Il y avait des faux barrages. À part ça, dans les grandes villes, tout fonctionnait bien. Tout fonctionnait très très bien. باش الشعب الجزائري يعرف بلي بلادو c'est un pays qui affronte chaque fois que c'est nécessaire, chaque fois qu'il y a une menace, كاين الرجال اللي يوقفوا لها. واليوم حنايا راكم شفتوا اليوم متحامين علينا البلدان des pays اللي عندهم les chiens تاعهم اللي راهم في الخارج وراهم يهضروا ويكحلوا في الحاجه. اي حاجه تصرى في الجزائر، اي حاجه تتبوشه ريغولا تتبوشه، يديروا عليها حال ماشي مليح البلاد. Alors que رانا شفنا في les informations، الناس كاع عندهم les télévisions، واش صرا في فرنسا dernièrement، واش صرا في الامريكان، واش صرا في la Chine، على les intempéries برك و les incendies. بصح لا، هذوك ما يشوفوهمش، ما يشوفوهمش. في فرنسا y a eu des catastrophes، الناس تخلوا من المال ديالهم وعاشوا هاربين وعاشوا في les écoles والديار تاعهم تقلبوا والطرقان طاحوا وكلش. ما يشوفوهمش، يشوفوا غير في الجزائر قاعدين يعسوا في الجزائر. ناموسه قدر هكا، جات الناموسه، هاو واش قال تبون، هاو غلط، هاو باش يقول هكا يقول هكا، قاعدين كما يقولوا خلونا على اللي يقول لك عجوزه وشدت سارق. هكذاك هادو الخوبات الخماج تاع الخارج. ايه هذه واش حاب ديروا العقليه والصوارد والناس حركه كيفاش ياكلوا في بلادهم. خلينا من في الخارج هم خالصين، سواء من عند يوتيوب، سواء من عند تيك توك، سواء من عند المروك، سواء من عند فرنسا، سواء باش يخدموا الكوار تاع فرنسا، سواء باش يعطوا الفيزا لمواليهم باينين. باش نهضروا هنا عند الشعب الجزائري قاعد عايش هنا ويدي في la retraite تاعو ويدي في البطاله تاع ال chômage ويدي، وما كاينش واحد اللي سمعته انايا يقول يعني يقول لا الحمد لله، الحمد لله يا ربي، اللي عندهم القناعه الحمد لله يا ربي، ماناش كيما بلدان، mais الحمد لله رانا عايشين، ولادنا يقراو، نروحو لل dispensaire نداويو، نروحو للسبيطار نداويو، كاين الكيران باش نمشيو، électricité كاين، الماء كاين، وبصح نطلبو باش تزيد تولي خير، حاجة أفضل. هذا بنادم كاع يطلب ربي هكذا ويتمنى تكون حاجة mieux، toujours mieux، on améliore notre vie. بصح والله يا خالتي غير نتبع انا في les réseaux sociaux كيهضروا مع en direct مع ذوك الخوبات، والله ما كاينش واحد يعني ديك له قلبه هنا ولا في الخارج يديفوندي بلاد ويقول لا كاين نقايص، بصح بلادنا بلادنا كاين نقايص، كاين السراقين، كاين الناس اللي تخطف، بصح بلادنا تبقى بلادنا. هاي السلام عليكم.